الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، کتاب اعلام السنة المنشورہ، اے مئے عقیدہ کتاب، اہمیں کتاب۔ اور اے بابت ما شما اے درستیں چیز ونتا پیسری درسا، صحابہ کرامانی، خلفائے راشدینانی، چاریں خلیفہانی حکومتی بارہ و نبی صلی اللہ علیہ وسلم احادیث ونتا درو۔ مرچی ما انشاءاللہ وانیں خلفائے راشدیناں چہ بعد نی حکومتی کہ کایاں، حکومت مسلمانانی گباں، آہانی بابتا نبی صلی اللہ علیہ وسلم احادیث اور قرآن چی گوشی اور مئے عقیدہ اور ایمان چی بہ بیت۔ دین اسلام اور دنیا، اے درو، اے ہما وقتا قائم بنت، دائم باں، ہما وقتا کہ حکومتی بہ بیت مسلمانانی۔ حاکم آئی ءَ گوشئے یا سرکار گوشئے یا ولاة الامور گوشئے، خلیفہ گوشئے، رئیس گوشئے، ملک گوشئے، اے درو یکیں چیزاں۔ یعنی سربراہ مسلمانانی ملک ءِ۔ تو دین بازیں احکام ہستاں کہ آ بغیر حکومت ءَ نہ بنت۔ اور ہمے پیما بغیر دنیا ہم انسان ءِ اور ایوک مسلمان نہ، ہر انسان ءِ بغیر داں یک مسترے اور حاکمے نہ بیت، آہانی دنیا ہم نہ بیت۔ چمے واسطہ دنیا، دین اسلام ہر ہما گپے مارا شمارا سوجا داں کہ آئی توکا مئے دنیا اور آخرت ءِ خیر ایں۔ اور ہر ہما گپا دین اسلام مارا مکن کتگ، ہما کہ مئے دنیا اور آخرت ءَ نقصان ایں۔ تو چونکہ خلفائے راشدین حکومت، خلفائے راشدینانی، آنی بابتا ما ذکر کو، نوں ما ایدگہ حکومت مسلمانانی کایاں، آہانی بارہ نبی صلی اللہ علیہ وسلم مارا چی گوشتا اور آہانی حقوق چی انت؟ لہتے حقوق استاں کہ حاکم سرکار سرایاں کہ عوام تہا عدل و انصاف بکاں، ہر ہما چیزے کہ آہاں فائدہ دا آہاں بیاریت، ہر چیزے کہ نقصان دا آہاں یا بداریت۔ اور اسلام و دین آئی ءِ کمک و مدتا بکنت اور ظلم و زیادہی و زوراکیاں ہلاس بکن۔ اے درو حکومت کاراں۔ اور ہمے پیما حدوداں نافذ کنگ، جہاد وغیرہ اے درو۔ تو ادا امام صاحب گوشی کہ ما الواجب لولاة الامور، ولاة الامور کہ حاکم و سرکار ہستیں مسلمانانی، مئے واجب و ذمہ واری چی انت؟ واجب و ذمہ واری مختصراً بیان کتا، پدا حدیثاں بیان کن واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ واجب و ذمہ داری ہمشیں کہ آ نصیحت کنگ بباں حق واسطہ اور حق سرا۔ یعنی اولی گپ حق ہمشیں کہ آہانی نصیحت لازم ببی، لازم آ سوج دیگ بباں، بلے ہما طریقہ کہ دین اسلام گوشیت، ہما طریقہ۔ پہ زاہ و پہ کوکار اے نصیحت گوشگ نہ بیت، سوج گوشگ نہ بیت۔ اور ہمے پیما آہانی حق ہمشیں حاکمے کہ آہانی اطاعت کنگ ببی، آہانی گپ زیرگ ببیت، آہانی حکم زیرگ ببنت۔ اور ہمے پیما آہاں حاکم ءَ حکومت ءَ گوشگ اور آ نصیحت کنگ برفق، یعنی شریں اسلوب یا شریں طریقہ ءَ۔ اور ہمے پیما نماز آنی پشتا وانگ اور آنی گوما جہاد کنگ اور ہما صدقہ و خیرات، زکات کہ آ لوٹنت، آن زکات ہما دیگ۔ والصبر علیہم وان جاروا، اور اگر ظلمے و زیادہی مردم گندیت تو آئی سرا صبر کنگ، ترک الخروج بالسیف علیہم، اور ہمے پیما آہانی خلاف اور آہانی خلاف درآیگ، سلاح گوما جنگ کنگ، یعنی اے شر نہ ایں، اے جائز نہ ایں۔ ما لم یظہروا کفرا بواحا، تاں وقتے کہ آ کفر سریں ظاہریں آ کہ استے نہ کناں۔ کفر توکا نشتگ، تاں وقتے کہ آ مسلمان نام پریں اور مسلمان آئی اے حقوق ہستاں۔ اور ہمے پیما دروگیں تعریف آہنیگا مکن۔ لہتے انچو تعریف کن حکومتانی حاکمیں مثلاً دروگیں وسریں۔ اور ہمے پیما آہانی واسطہ نیکیں صالحیں دعا کنگ بی کہ اللہ شان ہدایت بداں۔ اے چیزے حقوقاں کہ امام صاحب ادا بیان کتا۔ اور اے مسئلہ مہم ہے سک۔ پرچے دین اور دنیا دوئیں اے امام ءِ تہ حاکم نہ بیت نہ بنت۔ اور حاکم کجا وقتا بیت؟ ہما وقتا بیت کہ حاکم ءِ اطاعت کنگ بہ بی، گپ زیرگ بی، نی حاکم بی۔ اگر یک گپ زیرگ نہ بی، حاکم بیت نہ کن۔ تو آئی گپ زیرگ چمو واسطہ واجب و ضروری ہیں، چونکہ دیما تفصیل انشاءاللہ کہتے ہیں۔ اور حکومت اطاعت اور فرمانبرداری اور گپ زیرگ اے واجب ہیں چمو واسطہ کہ پورے مسلمانانی و ہرچی کہ رعیت ہیں، آئی مصلحت ہمش توکا ہیں، آئی فائدہ ہمش توکا ہیں۔ تا وقتے کہ یک حاکمے نہ بیت، یک امیرے نہ بیت، نہ امن بیت اور نہ تجارت بی، نہ ترقی بی، نہ سوداگری بی۔ پرچی ہر یکے جدا وت یک حاکمے جوڑ بہ بی، یک علاقہ یے، اور ہر یکے وت جماعتے اڑ بکاں اور آئی امیرے بہ بی، مختلف با مسلمان۔ اور ہچ ڈولہ دیما نہ روان، نہ دنیا نہ دینا۔ اور اے عقیدہ، اے بابتا، اے گپ کہ اے حاکم وقت اطاعت واجب ہیں، اگر بلی تریا گناہگارے، بلی تریا آئی توکا عیب ماں، تو اے گپ اہل سنت والجماعت عقیدہ کتاب تہا درستاں آورتا۔ تو اے عقیدہ چہ تعلق داری۔ پرچہ اے ہما گپیں کہ ایشیا اہل فرق ہرچی کہ ہستاں بغیر چہ اہل سنت والجماعت، آہاں آ درست اے چیزا نہ مننت۔ اور اے کتب سنہ توکا، کتب محدثین اے باب درو بستہ آورتا، حدیث آورتگاں، امام مسلم، امام بخاری، امام ابو داود، نسائی، ترمذی وغیرہ۔ اے درست ہمے باب آورتگاں، امراء حکمرانانی۔ اور ہمے پیما عقیدہ کتبانی تہا امام درست ذکر کتگاں کہ آ عقیدہ ہمائیں کہ اے درو اتفاقی صحابہ، تابعین، چاریں ائمہ کرامانی، امام طحاوی رحمۃ اللہ علیہ ذکر کتا، امام آجریہ ذکر کتا، امام لالکائیہ ذکر کتا، اے درو عقیدہ کتاباں۔ تو اے گپ دلیل چی ہیں؟ اے گپانی دلیل چی ہیں؟ قرآن ء سنت ء چہ۔ اللہ جل جلالہ فرمائنی قرآن آیات اور ہمے پیما احادیث نبی صلی اللہ علیہ وسلم باز انت، دلیل باز انت۔ قرآن آیات ہستیں اور ہمے پیما سنت ء چہ نبی صلی اللہ علیہ وسلم احادیث ہستاں۔ اولی قرآن آیت آورتا امام صاحب، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم۔ اے ایمان داراں، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ گپا بمنت، بزیرت، و اطاعتا بکنے، تابعداریا بکنے، اور رسول صلی اللہ علیہ وسلم اطاعت و تابعداریا بکنے۔ اور سیمی، و اولی الامر منکم، وتی اولی الامر ہما کہ حکم ہمائی دستائیں، یعنی ادا حاکم آئی دستائیں، حکومتی ہمائی دستائیں، آئی تابعداریا بکنے۔ اور اے مئے دین ہے، اور پرچے کہ بغیر اے چیزا انچو گوشت، ہچ ڈولا وطن، ملک دیما نہ روت۔ اور ایشی ہر عاقل زانت اور ہر عقل مند زانت اے چیزا۔ تو اللہ رب العالمین ادا مارا شمارا حکم دیگائیں، اللہ رسول اطاعتا بکنے اور اللہ اطاعتا اور رسول، اور پدا گوشتے، و اولی الامر منکم، وتی حکومت اطاعتا بکنے۔ تو ادا اللہ رب العالمین گوشی اولی الامر، یعنی ہما اولی الامر حکم ہمائی دستائیں۔ تو آئی خلیفہ گوشے شر، آئی اولی الامر گوشے شر، اور آئی امیر گوشے، رئیس گوشے، مستر گوشے، وزیر، صدر، چی، ہرچی کہ استے نامے استے، اصطلاح ہستاں۔ تو اشانی اطاعت کنگی ایں۔ اور ادا اے اولی الامر یعنی درستیں اشی توکا کاینت۔ ادا اللہ تعالی اے نگوشت ایوکا کہ اگر خلفائے راشدینانی ڈولیں حکومت بنتیں گڑا آہانی اطاعتا بکنے، بلکہ ادا اللہ جل جلالہ اولی الامر گوشگائیں مطلقاً۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم احادیث اے بابتا سک بازاں۔ کتاب الامارہ صحیح مسلم ءَ، آئی ءَ سک باز احادیث نبی صلی اللہ علیہ وسلم ءَ آورتا اے بابتا۔ اور چونکہ عقیدہ ءِ مسئلہ ایں، چمو استا ایشی ءَ مردم بزانت، بسمجیت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، صحیح بخاری حدیث ایں، اسمعوا واطیعوا وان تأمر علیکم عبد۔ صحیح بخاری اور صحیح مسلم ہے اور اید کتب موجود ہیں، صحیح حدیث۔ اسمعوا واطیعوا، یعنی گوش بدارے اور گپ بزیرت کئی؟ وتی حاکم ہے۔ وان تأمر علیکم عبد، اگر شمئے سرا یک عبدے اور غلامے ہم آ کہ استیں حاکم کنگ ببیت، یعنی اے الفاظاں چہ معلوم بی کہ اگر زور یک غلامے ہم بیتیں تو آئی ءِ گپ زیرگ، اطاعت رعیت واسطہ واجب ایں اور ضروری ایں۔ تو اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے حکم دیگا ایں چیزا۔ اور ہمے پیما صحیح بخاری و مسلم ءِ اے ہم حدیث ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، من رأى من أميره شيئا يكرهه فليصبر عليه۔ ہر کس وتی امیر ءَ، وتی حاکم ءَ، آئی چیزے گندیت، یکرہہ، آئی نادوست ایں، شریں کارے نہ کنگا ایں اور گناہے کنگا ایں، فلیصبر علیہ، صبر بکن۔ یعنی اے نہ ایں کہ آ گوشی کہ ما نے اے حاکم ءَ یا اے حکومت ءَ شی من دور دیاں۔ نہ گوشتے کہ شی دور بدے، بلکہ گوشتے فلیصبر علیہ، صبر بکن۔ فإنه من فارق الجماعة شبرا فمات إلا مات ميتة جاهلية۔ ہر کس کہ آ جماعت ءَ چہ در کے، یعنی جماعت المسلمین، مسلمانانی جماعت، اور ادا اے حدیث کہ استیں، بازیں مردم اے ہرچی کہ حدیث اتکگاں جماعت ءِ اور صبر ءِ اور امارت ءِ، اے درستاں وتی ہمے کسانیں کسانیں امیرش جوڑ کتگ و جماعتش جوڑ کتگ، ہمیش سرا پٹ کناں اور اے سک غلط ایں۔ ہچ چشیں حدیث نیستیں شریعت ءَ، دین ءَ کہ آ گوشی کہ دگہ ہر یکے وت جماعت جوڑ بکنت تو آئی امیر بیت تو آئی اطاعت کنگ بیت، اور اے حدیث آہانی بارہ نہ۔ اے حدیث درست حاکم وقت بارہ، درست حدیث۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فلیصبر علیہ فإنه من فارق الجماعة، یعنی جماعت المسلمین، یعنی مسلمانانی یک وطنے ہا، یا ملکے ہا، یا حاکمے ہا۔ نو اگن تو گندے اے خراب روگائیں، اگن تو گندے چیزے ترا نادوست بیت، ہنچے کارے کتے، تو مسلمانانی اے جماعت، اے حکومت در میا۔ ہر کس کہ اے در اتک اور ہمے سمجھت کہ اے حاکم منی بیت نہ کن، اشیا نہ مناں، مات میتة جاہلیہ، آ جاہلیت موت مرگائیں، جاہلیت موت مرگائیں۔ تو اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم عظیم حدیث اور مارا اطاعت حکم دیگا ہیں، فرمانبرداری حکم دیگا ہیں۔ اور ہمے پیما دیما دگہ حدیث واجہ نبی صلی اللہ علیہ وسلم ذکر کو عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ، اور اے حدیثوں صحیح مسلمہ موجود ہیں اور اے دگہ کتبہ موجود ہیں۔ دعانا النبي صلى الله عليه وسلم فبايعناه۔ اچھا، نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام وقتی کہ مسلمان بتگاں، بیعت گپتگاں، تو آہان توکا اے چیز بیعت گون بتگوں کہ وتی حاکم مسلمانانی حکومت آئی اطاعت و فرمانبرداری آئی کنگی، آئی گپ زیرگی۔ پرچی بغیر آئی نبی، بغیر اے گپا دگہ ہچ راہ نیست۔ وگرنہ ہر یک مسلمان تفرقہ باں۔ ہر یک میتگے گوشی من مستراں، آ میتگ گوشی من مستراں۔ اگاں یک امیر، یک حاکم اطاعت مردم مکن، گڑا ہمے ڈولا فتنہ بیت۔ اور ہمے پیما جنگ و جدال بیت، ہمے پیما ظلم و زیادہی بیت۔ تو اے درستیں انسان ءِ مصلحت واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث گوشگائیں۔ اور دین ءِ، اے مئے دین ءِ، اے سیاسی اصولاں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیگائیں۔ تو واجہ فرمائیں کہ عبادہ بن صامت گوشی، فبايعناه، ما نبی صلی اللہ علیہ وسلم دست سر بیعت کتا۔ فكان فيما أخذ علينا، واجہ بیعت مارا اے چیزے گپت، على السمع والطاعة، کہ گوش بدار اور اطاعت، یعنی کئی وتی حاکم وقت ءَ، في منشطنا ومكرهنا وعسرنا ويسرنا وأثرة علينا، کہ ما ہما ٹیما کہ وشی ٹیم بیں یا کہ غمی و پریشانی ٹیم بیں، ہما ٹیما کہ ما وشیں چاہیا یا کہ وش نہیں، تنگی ترپشی ٹیم بیں، ارزانی ٹیم بیں، ہر ٹیم بیں، یعنی اے مارا حاکم ءِ، حکومت ءِ، مسلمانانی کہ بیتیں، آئیا گوں وفا کنگی۔ حتی کہ وأثرة علينا، یعنی حتی کہ حاکم وقت، حکومت، آ مئے ہما حق ہستیں، آئیا مدنت۔ آئیا ورگائیں یا دگران دیگائیں۔ تو اے ٹیمبا ہم مارا نبی صلی اللہ علیہ وسلم ءِ اے نصوصاں، اے صحیح احادیثاں اور صافیں واضحیں بیان و گپاں، اشتوکا دگہ خفا و چیری نیستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی اے صبر کنگی۔ تو اے حاکم وقت بارہ ہیں۔ ہنے بعضے مردم وقتی کہ حدیث اشکاں اور گیشتر اہل سنت والجماعت چہ بغیر، اے عقیدہ چہ بغیر ہر کس کہ سلف صالحین عقیدہ ہیں، اہل الاہواء، اہل بدعت، خوارج باں، معتزلہ باں، روافض باں، و اے دگہ ہرچی کہ اہل الاہواء ہستاں، اے حدیثاں وقتی کہ اشکناں، آہانی دلانی توکا تنگی محسوس کناں۔ حالانکہ ایمان اے نہیں، ایمان ہمشیں کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گپ اتکاں گڑا آئی ءَ تسلیم بکن اور آئی ءَ بزیر، آئی ءَ قبول بکن، آئی ءَ وتی رائے، وتی عقل، وتی کہ استے چیناں چہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ رد مکن۔ چموستہ گیشتر اصحاب البدعہ اے حدیثاں یا کہ چیر دیاں اور یا کہ بیانش نہ کناں اور یا کہ اشانی سرا تنقید کناں اور یا کہ اشان رد کناں و نزیرنتے، یا کہ اشان تاویل کناں اور اشان معنی غلط بیان کناں۔ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا صبر حکم دیگائیں۔ ہنے ہمے مردم کہ اے حدیثان سرا گپ جناں، حکومتی بارہ کہ ما وقتی کہ اے گپاں بیان کنیں، حدیث نبی صلی اللہ علیہ وسلم عظیمیں، دل تنگ ترپش باں۔ بلے وقتی کہ ایشاں وت یک جماعتے اڑ کتگ اور آہانی وتی مستر و سربراہ اگر غلطی بکاں، نو گڑا ہمے حدیثاں پدا کاں پٹ کناں۔ ہمے وتی امیرے کہ وت جوڑش کتا، وتش حزب مستر کتا، ہمیش سرا جوڑ کناں۔ چاہے آ دینی باں جماعت یا دنیاوی آ جماعت باں۔ اور ہمے چیزا گوشاں کہ وتی سردار ءِ، وتی مستر ءِ، وتی پارٹی ءِ سربراہ ءِ گپا چہ دراگی نہیں۔ پرچی کہ اشیا چہ نقصان بی، پارٹی ءَ نقصان بی، و مارا شور نقصان بیت۔ تو اے مارا آئی گپ لازم زیرگی ایں۔ تو ہمے ڈولا اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ، یعنی اے حدیثاں وقتی حاکم بارہ کہ گڑا اشان نہ مننا، بلے وقتی کہ وتی ہما جماعتے کہ اڈ کتا، وتی امیرے اڈ کتا، آئی بارہ کہ گڑا گوشی کہ ہو، اختلاف کنگی نہیں، پرچی کہ مستریں، پرچی کہ اختلاف کنے شی نقصان بیت، شی پارٹی پرشی، شی خرابی کئیت۔ اور آئی گپا تسلیم کنگی لازم، سربراہ گپا لازم تسلیم بکن۔ تو ہمیں دین اسلام مارا گوشی کہ مئے سربراہ مسلمانانی ملک ءِ وطن ءِ یکے ببیت اور ہمائی گپ زیرگی۔ اچھا، دیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، وَأَلَّا نُنَازِعَ الْأَمْرَ أَهْلَهُ، اور ما حکومت ءِ حاکم وقت اگاں چشیں چیزے ما دیت، آئی ءِ سرا صبر بکنیں، آئی تابعداری بکنیں اور آئی ءِ امر و حکومتی ءِ خلاف مکنیں کہ ما گوشیں کہ بس اشی حکومتی منگی نہیں، یہ پروشگی نہ، صبر کنگی۔ آ اگر خرابی کاں، اگر معصیت و گناہ کاں، تو اے گناہ اثر آئی جند سرا ایں اور بلکہ بعضی مخلوقات سرا ایں ہوں۔ بلے وقتے کہ تو گوشے آئی حکومتی ءَ نہ مننے، تو وت جدا یک حکومتے اوشتارینے، اشی ءِ فساد و اشی ءِ خرابی اور اے اختلاف ءِ اے گنتریں چہ آ گناہ۔ چمو واسطہ دین اسلام مارا ہما چیز کہ فائدہ ایں، ہما چیزا زیادہ گوشیت اور ہما چیز کہ نقصان دنت، آئی ءَ بچگ ءِ مارا حکم دنت۔ دیما گوشیت، وَأَلَّا نُنَازِعَ الْأَمْرَ أَهْلَهُ، کہ ما آہانی حکومتی ءَ چہ نہ ایں کہ ما گوشیں نہ مننے، نہ، إِلَّا أَن تَرَوْا كُفْرًا بَوَاحًا۔ یعنی اگر حاکم وقت کافر بہ بی، اگر حاکم وقت کافر بہ بی، تَرَوْا كُفْرًا بَوَاحًا، اے شرط گوما نی تو آئی حکومتی ءَ پروشت کنے، نی آئی حکومتی لائق نہیں۔ اے کجا وقتا کفر بکن، یعنی کفرا چہ جہلتر اگر گناہ ہے اور دگہ فساد توکا ایں، آئی حکومتی درکنگ و پروشگ ناجائز ہے۔ آئی حکومتی درکنگ پروشگ ناجائز ہے۔ إِلَّا أَن تَرَوْا كُفْرًا بَوَاحًا۔ اور ادا نبی صلی اللہ علیہ وسلم گوشی کفراً بواح، یعنی ہنچیں کفرے کہ آ صاف و ظاہر ہیں۔ یعنی آ کفر کہ آ اختلافی کفرے، اشی ہم جائز نہیں کہ ما آئی حکومتی ءَ ممنن اور دگہ حکومتے بیاریں۔ کفر بہ بی اور بواح بہ بی، یعنی صاف، ظاہر و پدر، اور ہنچیں کفرے بی کہ آ اجماعی کفرے، اختلاف آئی توکا نیست، ہچ ڈولا مسلمانانی علمایانی۔ اور بچا اے کہ استیں کارا کئے کن؟ اے کارا ہما کا حکومت بدل کا، ہمائی کہ تخصص ہیں یا ہمائی گنجائش ہیں، ہمائی کہ قدرت ہیں۔ آئی کہ قدرت نیست ہیں، طاقت نیست ہیں، آئی واسطہ ہم جائز نہیں کہ آ کہ استیں اے چے بکن کہ آ حاکم بدل بکن۔ إِن تَرَوْا كُفْرًا بَوَاحًا، کافر بہ بی حاکم، صافیں، ظاہریں اور واضحیں کفر توکا بروتیں، عِندَكُمْ مِنَ اللَّهِ فِيهِ بُرْهَانٌ۔ اور دومی شرط ہمشی کہ شمئے کرا صافیں برہانے بہ بی، دلیلے بہ بی۔ آئی واسطہ اے نہیں کہ الزام جناں کہ کافرے اور ہمیں بنیاد گوشی خلاص شی حکومتی جائز نہیں۔ الزام تراشی مبی، وہم و گمان مبیت۔ ہنچو صافیں ظاہریں کفرا آئی تو بگندے اور کفر بکاں اور کفر اجماعی بی، اتفاقی بی۔ نی تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ تو اے گپا تئی واسطہ جائز ہیں کہ آئی بدل بکاں۔ نی آئی واسطہ جائز ہیں کہ حکومتا وتیگا بدل بکناں، حاکم بدل بکناں، بلکہ حکومتا کئے کاری اور کئے بدل کاں۔ دین اسلام تہا اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقت وفات بیت تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک نام نگے خلیفہ مقرر نہ کت۔ نبی صلی اللہ علیہ وسلم ترغیب دات، اشارہ دات، حدیث باز بیان کو واجہ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، اور ہمیں حدیثانی مطابق پدا صحابہ کراما اتفاق کت و یعنی آہاں حاکم کو وتی مستر کو ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ واجہ ابوبکر رضی اللہ تعالی عنہ کہ وفات بیت، گڑا واجہ ابوبکر چون کت؟ واجہ ابوبکر نام گپت حضرت عمر رضی اللہ تعالی عنہ ءِ کہ چماں چہ بعد حاکم شی۔ تو اے ڈولا حکومت مقرر بی۔ یعنی یکے ہمشیں کہ اجماع، اتفاق بکناں، اور اے ہما کہ ہما اہل رائے، اہل شورا، ہما کہ آہاں عقل مندتریں مردماں، ہما کہ آہانی گپ زیرگ بیت، یعنی ہر کسی نہ، ہر کسی اتفاق کنگ ءِ واسطہ ضروری نہ، ہما کہ اہل رائے، اہل الحل والعقد آہاں گوشاں۔ تو ابوبکر رضی اللہ تعالی عنہ، عمر رضی اللہ تعالی عنہ نام گپت، وصیت کو، یعنی اے طریقہ ہے کہ حاکم وقت وتی زندگی ءَ نامہ لکھیت یا گوشیت، ولی عہد مقرر کن کہ چماں چہ بعد اے منی خلیفہ ہیں۔ اور اے جائز ہیں۔ اور ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کو، عمر رضی اللہ تعالی عنہ وقتی کہ جتش و مجوسی ءَ لؤلؤہ زدگ بی، گڑا ہمے گپ چین بیت کہ عمر رضی اللہ تعالی عنہ کس نامہ گرگا نہ ایں خلیفہ وقت واسطہ، یعنی جو تی نائب واسطہ کس نہ گوشگا ایں۔ تو بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا آتک، صحیح مسلم حدیث ہیں، واجہ عبداللہ ابن عمر، یعنی واجہ عمر چک کرا، عبداللہ کرا، وتی برات ہے کہ گوشی ما اشکتا کہ واجہ، مئے پت خلیفہ مقرر کنگا نہ ایں، روگا ایں۔ تو واجہ عبداللہ پریشان بیت اور گوشی من پکا ارادہ کو کہ من رواں و گپ جناں گوں وتی پتا واجہ عمر رضی اللہ تعالی عنہ۔ گوشی من صحبہ شپا تا انچو تا من اے روچا صحبہ گپ جت نہ کو۔ یعنی عمر رضی اللہ تعالی عنہ ہیبت ہیں اور پدا حاکم وقت ہیں، پدا پت ہیں۔ تو آخری گوشی کہ من گڑا گپ جت، من گوشت، صحیح مسلم حدیث ہیں، من گوشت کہ ما اشکتا کہ تو خلیفہ مقرر کنگا نہ ہے، حاکمہ مقرر کنگا نہ ہے، اور یک اگاں پسے بیت تو آئی اگاں شپانکے مبی، آ زوال بیت روت ہیں۔ یعنی لازم، یعنی حیوان و دلوتا ہم شپانکے لوٹی۔ گڑا اے چون اے انساناں درستیناں تو ہنچو یلہ کنے اور پدا اختلاف بیت۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ گپ جت گوں ہمے ڈولا۔ تو واجہ عمر یک دو جواب دا اور یک مہمیں گپ سکے۔ اولی، واجہ گوشت کہ اللہ جل جلالہ وتی دینا زوال نہ کن۔ یعنی اللہ دین ہستیں، برقراریں اور قائمیں اور ظاہریں، دا قیامت بیتیں۔ یعنی اے چیزا پریشان مبی۔ دومی چیز واجہ گوشت کہ اگاں من کسی ناما نہ گران حکومتی واسطہ و یکے وتی جانشین مقرر نہ کناں، ولی عہد نہ کناں، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم چو نہ کتگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چو نہ کتگ۔ یعنی منی واسطہ دلیل ہیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو اے حدیث چہ معلوم بی کہ اللہ رسول صافیں لفظان گوما واجہ ابوبکر نام نہ گپتگ و نہ گوشتگی کہ خلیفہ چماں چہ بعد۔ درو ترغیبات، اشارات، چم واسطہ صحابہ پدا اجماعی ہمیں حدیث چارتن تو واجہ ابوبکر مقرر کو۔ اور پدا واجہ عمر گوشت کہ اگاں ما یکے ناما بگراں ہم، یکے وتی پشتا مقرر بکناں، و اشی واسطہ ہوں ابوبکر منی دلیل ہے۔ ابوبکر رضی اللہ تعالی عنہ منا مقرر کتا، من نام گپتا، وصیت کتا۔ اگاں ما یکے ناما بگراں، مقرر بکناں، وتی حاکم بکناں شمئے مسلمانانی، تو اے ہوں ابوبکر سنت ہے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، "علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین"، ہمشی سنت خلفاء راشدین ایک سنت ہمشی۔ تو یعنی من واسطہ اے دوئیں راہ پچاں۔ تو اے دوئیں طریقہ یعنی مسلمانی حاکم اتک کن، حکومت بیت کن۔ پدا عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمانی، گڑا من زانت کہ نی واجہ عمر کسی ناما نگپت، یکے ناما نگپت و مقرر نکن، پرچے کہ آئی وقتی کہ واجہ نام گے، من زانت کہ واجہ گپا، واجہ ہدیہ، واجہ سنتا و طریقہ آ گیشتر زیرت۔ من زانت کہ نی یکے ناما نگپت نگوشی۔ گڑا ہنچو بیت، واجہ عمر رضی اللہ تعالی عنہ شورا مقرر کو۔ شورا مقرر کو، ہما کہ عشرہ مبشرین ہاں، ہما کار کتن کہ شمئے حاکم اشانی توکا بی، دگر نبی۔ اے ششینانی توکا ہرچی کہ بچتا، ہمشان توکا کہ ہستیں شمئے حاکم بی اور پدا عثمان رضی اللہ تعالی عنہ مقرر کنگ بی۔ تو ادا اے طریقہ ہیں، اے دین اسلام حاکم وقت مقرر کنگ طریقہ ہیں۔ یا کہ ہمشی آ زور زبردستی کہتے۔ یا کہ ہمشہ زور زبردستی کہ آ ہوں اگر زبردستی آت، زور آت اور حکومتی گپتے اور کامیاب بیت حکومتی گرگا، بلی تریا یک شرعی طریقہ نتکا، بلے نی آئی حکومت، آئی حاکم اطاعت کہ استیں واجب بی، ضروری بی، تاکہ مسلمانانی سرا فساد و خرابی میتے۔ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم یہ صحیح صافیں حدیث بیان کن کہ حاکم اطاعت کنگی اور حاکم حکومتی ختم کنگی نہیں تا وقتی کہ آ کفر توکا بیا اور کفر ہم بواح و ظاہریں بیت اور شمئے کرا دلیل بیت۔ اور اے گپا پدا کئے جنت؟ علماء۔ اے نہیں ہر کس، ہر یکے یک دزماز گرے نزا کہ گوشی کہ بس اے کفر توکا ہیں و مرتد ہیں و خلاص شی حکومت خلاص، نہ، چش نہیں۔ علماء کبار آ وقتے کہ اے فتوی دینت مقرر کناں کہ اے حاکم حکومت کہ ہستے اے کفر توکا ہیں اور دومی پدا بدل کنگ ءِ قدرت اور طاقت بی۔ اے ہوں دین اسلام ءَ را گوشتا کہ طاقت وقت نبی، قدرت نبی، آئی ءَ چہ گیشتر فساد کیت ایں، گڑا جائز نہیں کہ ما آئی ءَ بدل بکنیں۔ آئی ءِ بدیل بیت و آئی ءِ قدرت بی بدل کنگے۔ دین اسلام فوضی نام نہیں۔ دین اسلام کہ ہر کیا، ہر یکی جدا رائے بھی نہ۔ دین اسلام بلائیں مارا احکام و اصول داتا۔ اور ہمیں پیما اے حدیث چہ مارا معلوم بی کہ اگر حاکم وقت معصیت توکائیں، نافرمانی توکائیں، گڑا پدا ہم آئی ءِ گپ زیرگ لازم ایں۔ کجا گپ زیرگ؟ ہما گپ زیرگ کہ معصیت نہیں۔ یعنی معصیت و نافرمانی اگر نہ کنتیں، حکم نہ داں، آئی گپ درستیں ایدگہ زیرگی ہیں۔ دیما اے حدیث بارہ شرح توکا امام نووی رحمۃ اللہ گوشی، معنی الحدیث لا تنازعوا ولاة الامور فی ولایتهم، یعنی حکومتانی منازعت مکنے، آہانی ولایت و حکومتی بارہ، لا تعترضوا علیہم الا ان تروا منهم منکرا محققا تعلمونه من قواعد الاسلام۔ اگر شما دیت آہانی سرا یک منکرے ہنچیں خرابی کنگ آیاں اور پکائیں خرابی، پکائیں منکرے ہما کہ دین اسلام قواعد خلاف کنگ آئیں، فاذا رأیتم ذلك فانکروا علیہم۔ اگر شما دیت گڑا نی شما آئی سرا انکار بکنت، یعنی آئی بگوشت، آئی بگوشت، آئی امر بالمعروف نہی عن المنکر بکنے۔ وقولوا بالحق حیثما کنتم۔ حق بگوشت، ہر جاگہ شما بے حق گوشگی ہیں، بلے حق گوشگ طریقہ ہوں ہما ڈولا کہ شریعت گوشتا۔ تو آئی کرا روے، آئی نصیحت کنے، آئی سوج سر کنے، یعنی سرن، اے نہیں کہ زا و بد وغیرہ، اے نصیحت نہ۔ واما الخروج علیہم وقتالہم فحرام باجماع المسلمین۔ امام نووی رحمۃ اللہ علیہ گوشی، یعنی اگر آن خلاف خروج کنگ و سلاح گوما جنگ کنگ و آن خلاف، اے بے اجماع المسلمین حرام ہے۔ وان کانوا فسقۃ ظالمین، اگرچہ آ فاسق بباں، ظالم بباں۔ تو اے اجماع ہے، اجماع یعنی امام نووی رحمۃ اللہ علیہ ذکر کنگے۔ حدیث دیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان امر علیکم عبد مجدع اسود یقودکم کتاب اللہ فاسمعوا له واطیعوا۔ اگاں شمئے سرا یک غلامے آ مقرر کنگ بیت، فاسمعوا له واطیعوا، آئی گپا گوشدارے و اطاعت بکنے۔ تا وقتی کہ بکتاب اللہ، یعنی اللہ کتابا زیریت، اور تا وقتی کہ یعنی مسلمانے، آ وقتی کہ زیریت، آئی اطاعت کنگی، بلی تری غلامے۔ حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا فرمائنت کہ خلیفہ حاکم مسلمانانی آ چہ قریشا بیت۔ اور اے یعنی مسلمانانی اے مئے عقیدہ ایں کہ حاکم وقت چہ قریشا مقرر کنگ بہ بی۔ اگر قریش ہستیں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، اگر دو قریش ہا تو حاکم چہ قریشان بیت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اے ہم فرمائنت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہما حدیث کہ خلفاء چہ قریشا بنت، خلفاء چہ قریشا بنت، صحیح مسلم حدیث ہے۔ اور ہمیں پیما واجہ فرمائنت کہ 12 خلیفہ، 12 خلیفہ اسلام نام برز بیت، یعنی اسلام انتشار بیت، اسلام دیما روتے، اسلام ظاہر بی، غالب بی، یعنی کفر کہ ہستیں آ کہ ہستیں جہل روتے، 12 خلیفہ۔ آ 12 خلیفہ، چاریں خلفائے راشدین اور پدا بنو امیہ ءِ حکومت انت کہ مروان ابن حکم ءِ چاریں چکاں اور عمر ابن عبدالعزیز، یعنی اے درو ہستاں۔ نو لہتے مردم اے حکومتاں نہ منی، اوشی کہ اے حدیث درو ہما حکومتانی بارہ کہ آ خلفائے راشدینان ڈولا باں۔ خلفائے راشدین ڈولا باں، اے غلط ہے۔ اے صحیح احادیث کہ ظاہر آئندہ صاف ہیں، نبی صلی اللہ علیہ وسلم ءِ، اے درستانی اے گپ خلاف ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما حدیث کہتے ہیں، اللہ نبی فرمائیں، علی المرء المسلم السمع والطاعة فيما أحب وكره إلا أن يؤمر بمعصية۔ ہاں، واجہ فرمائیں کہ مسلمان سرا اطاعت لازمی، تابعداری لازمی حکومت ءِ، ترا اگاں گپ دوست بی یا دوست نہ بی۔ ہنچو کہ تو فوج سربراہ، کمانڈر، تو گوشے کہ منی گپ تباہ بی یا نہ بی، وقتی کہ ترا حکم جاری کن، ترا گپ زیرگی۔ اے درستیں حدیث ہنگا فوج کمانڈر چہ مستریں، یعنی سختریں، اے بابت ءَ اے درو حاکم وقت سرا۔ اور حاکم وقت کہ مستریں حاکم گوشنتے یا کہ آئی چیرا پدا دگہ ہما کہ مقرر کتگانتے وزیر، وزراء وغیرہ یا فوج مستر یا کہ ہرچی کہ ہستاں، ہر یکے وتی ہما اندازہ ءَ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، إلا أن يؤمر بمعصية۔ نو بازیں ادا مسلمان حدیث اشکن گوشی، اچ تو آ گناہ حکمہ دا ہرچی کنو واجب نہ۔ وقتی کہ ترا گناہ حکمہ دا، گڑا چینے آئی گپ زیرگی نہیں۔ آئی گپ اطاعت ہما وقت واجب ہے، ہما وقت کہ ترا گناہ حکمہ نہ دا۔ بس ترا حکم داں کہ تو برو یکے بکش، ناحق ءَ، ترا گپ زیرگی نہیں، امیر ءَ۔ ترا حکم داں آسا دور کن، تو دور کنگی نہیں، پرچی معصیت ہے، نافرمانی ہے۔ ترا حکم داں کہ شراب بور، شراب بہا بکن، ترا اے حکم زیرگی نہیں۔ بلے اے باوجود اے کاراں چے، فإن أمر بمعصية فلا سمع ولا طاعة۔ اگر، یعنی، ہمے گناہ ءَ ترا سمع و طاعت کنگی نہیں، وگرنہ آئی اطاعت ایدگہ چیزان توکا واجب ہیں۔ اے نہیں کہ تو شے اے معصیت منا حکمہ دیگا، لہذا منی حاکم جن نہ یا حکومتی پرشتہ نہ۔ اے طریقہ، اے غلط ہے، اے خوارج طریقہ ہے کہ آ معصیت اور گناہ چے آ گوشاں ایشی حکومتی ہلاس ہے۔ اے اہل سنت والجماعت عقیدہ نہیں۔ دیما حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وإن ضرب ظهرك وأخذ مالك فاسمع وأطع۔ صحیح مسلم حدیث ہے، ادرو صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے۔ اے حدیث پیسر، اے لفظاں چہ پیسر اللہ نبی فرمائیں، يكون بعدي أئمة لا يهتدون بهداي ولا يستنون بسنتي۔ اے عجیب حدیث ہے اور مومن مسلمان ایمان کاری اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم گپا قبول کا۔ واجہ فرمائیں، چماں چہ بعد ائمہ کاینتے، یعنی ائمہ چہ مراد امام یعنی حاکم، امام یعنی حاکم، لا يهتدون بهداي ولا يستنون بسنتي، منی سنت، منی ہدی طریقہ سرا نہ بنت۔ یعنی منی ہدیہ نہ زیراں، دین اسلام مخالفت کناں، منی سنتانی مخالفت کناں۔ وسيقوم فيهم رجال قلوبهم قلوب الشياطين في جثمان إنس۔ ہنچیں مردم باں کہ آہانی دل شیطان باں اور جسم انسانی کا ظاہر۔ قال قلت كيف أصنع يا رسول الله؟ واجہ اللہ رسول، گڑا ما چون بکنیں؟ تو واجہ فرمائیں، إن أدركت ذلك قال تسمع وتطيع۔ واجہ فرمائیں، آئی گپا بزیر، آئی اطاعتا بکن۔ وإن ضرب ظهرك وأخذ مالك فاسمع وأطع۔ اگر تئی ترا بجنت، تئی سر ظلم کا، تئی مالا ببا، پدا ہم آئی اطاعتا چہ درائیگی نہیں، یعنی آئی حکومتی آئی تسلیم کنگی، آئی حکومتی ءَ چہ بغاوت کنگی نہیں۔ تو اے حدیث ہما مردمانی رد ایں، ہما کہ آ گوشاں کہ اے حدیث اطاعت ءِ و فرمانبرداری ءِ کہ شما گوشگئے، اے ہمانی بارہ، ہما حاکمانی بارہ کہ آ خلفائے راشدین ڈولا یعنی خلافت بیارنت۔ اے حدیث رد ایں۔ حدیث صاف وت گوشگائیں کہ آ منی خلفائن ڈولا نہ باں، بلکہ منی سنت مطابقا نہ رواں، منی حکمانی مطابقا نہ رواں، منی دین مطابقا نہ رواں۔ بلے اے ہما حد نبی صلی اللہ علیہ وسلم کر کو تانکہ کفر نہ کتا۔ کفر کتگے گڑا آہانی کستیں، آہانی در کنگ اور بدل کنگ اور آہانی نہ منگ اے جائز ایں مسلمان واسطہ۔ اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم۔ ہمے پیم واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، صحیح مسلم حدیث، من خلا یدا من طاعة لقي الله يوم القيامة لا حجة له۔ ہر کس کہ اطاعت اور فرمانبرداری، تابعداری حاکم وتی دستا بکشی، قیامت روچا آئی واسطہ ہچ دلیل و حجت نیست اللہ کرا۔ ومات وليس في عنقه بيعة مات ميتة الجاهلية۔ ہر کس اے حالتا مرت کہ آ گوشی کہ ما حکومت نہ مناں، مسلمانانی حاکم ہرچی کہ ہستیں، شے نہ مناں کسا، کسی منی سرا لازم نہ کہ ما آئی گپا بمناں۔ آ جاہلیت موتا ہمے رگائیں۔ اے صحیح مسلم حدیث۔ تو اے احادیث درست اے چیز دلیل کہ حاکم وقت اطاعت فرمانبرداری لازمی۔ بازیں گوشی کہ ہما وقت حاکم اطاعت بکن، اے حدیث معنی ہمشی، ہما وقت کہ آ قرآن سنت ترا حکم دا۔ وقتی قرآن سنت حکم دا، گڑا قرآن سنت سر عمل کنگے تو۔ گڑا قرآن سنت سر عمل، اے ہما احادیث کہ نبی صلی اللہ علیہ وسلم وت گوشگائیں کہ صبر بکنے، اگر شما انتو کو معصیت گندے، گناہ گندے، دیما حدیث ہم نبی صلی اللہ علیہ وسلم آخری یک دو حدیث ہیں۔ واجہ فرمائے، ستكون أمراء فتعرفون وتنكرون، فمن عرف برئ ومن أنكر سلم ولكن من رضي وتاب۔ تو ادا اے حدیثانی معنی اے نہیں کہ آہانی غلطی سرا ما خاموش ببیں۔ یعنی اگر معصیت نافرمانی گندے، آ نصیحت بکن۔ اور اگر ظلم گندے، آہیا سوج بدے، آہیا بدار، وتی زبان ءَ گوں، وتی دست گوں ما داشت نہ کنے، زبان ءَ گوں آہیا نصیحت بکن، آہیا سوج بدے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث صاف ہیں، صریح ہیں۔ واجہ فرمائیں کہ شما گندے ہنچے امراء حکومت کایاں، تعرفون و تنکرون، شما ہنچے آ کار کناں کہ شما آہان زانت، شما آہان زانے، یعنی دین توکا ہستاں، معروفاں، و تنکرون، یعنی ہنچے چیزاں کہ آ دین منکراتاں۔ فمن عرف برئ ومن انکر سلم۔ ہر کسا کہ انکار کت، یعنی آ اے چیزان راضیگ نبی، آ سلم، آئی بزاں وتی حق ادا کو، آ چہ عذاب سالم بیت، اللہ آئی جست نہ کن۔ ولكن من رضي وتابع، ہاں، ہر کس کہ آئی خرابیں گپاں، معصیتان گوں راضیگیں، ہما کہ راضیگ بیت، گناہ حکم دا، گوشی ہو صحیح ہے، ظلم حکم دا، گوشی ہو صحیح ہے، اور نہ آئی نصیحت کن، بلکہ راضیگیں آئی گون انگو۔ اور پدا ہمیں گناہ توکا وتابع، آئی تابعداری کنگائیں، ہمیش ہلاکت توکائیں۔ اور آ کہ انکار کنت، آ کہ گوشیتی، آ کہ زبان اگر طاقتی استے، اگر نیستے، کم از کم دلا چہ آئی انکار بسمجھی، کہ استے آ سلامت ہیں۔ اے درو احادیث نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری و مسلمہ حدیث ہستیں کہ كانت بنو إسرائيل يسوسهم الأنبياء۔ بنو اسرائیل حاکم آ نبی بیتگاں کہ نبی وقتی کہ وفات بیتگاں، گڑا دومی نبی اللہ راہ داتا اور ہما وقت مسلمانانی حاکم بیتا۔ ہمیں ڈولا، كلما هلك نبي خلفه نبي، ہمیں ڈولا یک نبی کہ وقتی کہ ہلک یعنی وفات بیتا، تو ہلک لفظ یعنی عربی لفظ اش توکا خرابی نیست، یعنی ہلاک بیگ، یعنی وفات بیتا۔ تو وقتی کہ اے نبی وفات بیتا، اللہ دگہ نبی راہ داتا۔ بنو اسرائیل مردم ہمے ڈولا نبیاں کہ ہستیں آ گوشتگاں گوں آہانی دین و دنیا حاکم بیتگاں۔ وإنه لا نبي بعدي، اللہ نبی فرمائے، نو منی امت چیئے؟ منی امت نبی نے نیتے کہ ما گوشاں ما وفات باں، چہ ما بعد نبی کہ سجیں امت ہمائی تابعداری کننا۔ نو چیاں؟ فستكون خلفاء فتكثر۔ واجہ فرمائیں کہ خلفاء کاینت۔ تو چدا چہ معلوم بی کہ خلفاء ایک خلفاء، یعنی ہما چاریں خلیفہ نہ، بلکہ اے درست حکومت ہرچی کائیں رندا شاں خلفاء گوشے شر، ملک گوشے شر، چی ہستیں حاکم۔ تو فتكثر، قالوا فما تأمرنا، واجہ فرمائیں کہ مارا چے حکم ہے؟ یعنی وقت باز بباں، حکومت باز بباں، اے گوشی، اے حکومت پدا دگہ یکے در کہ آ گوشی ما حکومت حاکماں۔ ہمیں یکیں وطن، یکیں ملکیں، دگہ یکے در کہ آ گوشی من حکومت۔ واجہ فرمائیں، فبيعة الأول فالأول، ہمائی کہ اول سرا بیعت کنگ بیتا، حکومتی ہمائی ہے۔ حکومتی ہمائی ہے، مسلماناں بیعت کتا۔ اے رندی ہرچی کہ درکاینتے، ایشانی حکومتی باطل ہیں۔ تو اللہ نبی فرمائیں، فإن الله سائلهم عما استرعاهم، اللہ تعالی آہانی حکومتی اگر غلط کنگا، اللہ تعالی آہاں جست کن، ثم أعطوهم حقهم، شما وتی حقا اطاعت ہے، گو فرمانبرداری ہے، آئیا بدیت۔ اے درو احادیث نبی صلی اللہ علیہ وسلم اور سک باز۔ یعنی دین اسلام مارا اے اصول داتا کہ ما حاکم گپا بزیریں تاں وقتے کہ آئیا معصیت نافرمانی حکم نہ داتا۔ معصیت نافرمانی حکم دا، آئی گپ زیرگ نہ بی۔ معصیت نافرمانی حکم اگر مات پت دا، آئی گپ زیرگ نہ بی۔ اگر حاکم وقت دا، آئی گپ زیرگ نہ بی۔ البتہ آئی حکومتی کہ استیں آ منگ بیت اور مئے واسطہ جائز نہیں کہ ما آئی حکومتی خلاص بکنیں تاں وقتے کہ آئیا کفر نہ کتا اور کفر ظاہرین اور اجماعی کفر بی اور علماء ای چیزے فتویٰ دینتے۔ تو اے درست احادیث نبی صلی اللہ علیہ وسلم ای چیزے دلیل ہیں اور اے دین اسلام سیاستیں اور طریقہ حکومتی ہے اور اے عوام سرا اے فرض ہیں کہ آ وتی ہما حاکم وقت کہ استیں اطاعتا بکناں، پرچی کہ اگر حاکم وقت اطاعت مبی اور یک حاکمی مبی، تو دین و دنیا درو انسان تباہ بی، ظلم بیت، فساد بیت، ہر کہو کہ مستر وت بی، گڑا امن نہ بیت۔ اور ای چمی مصلحت واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ای درستیں حدیث مارا بیان کتگا ہمیں فائدہ واسطہ۔ اللہ تعالی دعا ہیں کہ اللہ تعالی ہماری توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔